عالیا قطوفها دانیا كلوا واشربوا حنيا بما سلفتم في الايام الخاليه بڑی سونی جنت ہے قیامت دا منظر لگیا ہویا ہے نفسی نفسی دی علامت لگی ہوئی ہے سور بھوکن والا سور بھوکے نہ بے مردے اللہ اکبر قبران وچ اٹھ دے بیل اللہ قرآن مجید اندر اعلان فرمین دے بیل نوانو فی غفی سوری فیدہ ہم من اللہ جداسی الہ ربیہم ینسلول قالو یا ویلنا من بسنا من مرکزنا هذا ما وعد الرحمن ما وعد الرحمن وصدق المرسلون ان كانت الا صيحة واحدة فاذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون الا ما كنتم تعملون من أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام سلام قولا من الرب الرحيم کیسی جنت ہے اللہ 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 بڑی خوبصورت جنت اللہ تعالی نے جنت بنائی ہے مومنا واسطے بنائی میٹھا بولن والے بننے واسطے جنت بنائی قرآن پڑھن والے بننے واسطے اللہ نے جنت بنائی اللہ اکبر مسجد کو آباد کرن والے بننے واسطے اللہ نے جنت بنائی اپنی جبین نیاز جھکاون والے بننے واسطے اللہ تعالی نے جنت بنائی سور پھوکا گیا سارے لوگ قبر اٹھن لگ گئے عربی بھی اٹھ دے بیل نجمی بھی اٹھ دے بیل کالے بھی اٹھ دے بیل گورے بھی اٹھ دے بیل ہندو بھی اٹھ دے بیل مسلمان بھی اٹھ دے بیل چھوٹے بھی اٹھ دے بیل اللہ پر بے دین بھی اٹھ دے بیل عالم بھی اٹھ دے بیل وائدین بھی اٹھ دے بیل خطیب بھی اٹھ دے بیل مقرر بھی اٹھ دے بیل عربی بھی اٹھ دے بیل اجمی بھی اٹھ دے بیل ہائے کیا ہو گیا ہے قبر کو قبر اللہ اکبر باہر مردے نکلے دی پئیے اعلان ہون لگ گئے سلام القول من رب الرحیم سلام القول من رب الرحیم وامتاز الیوم ایھا المجرمون ہائے کیا ہو گیا قبر کو قبر اٹھ دی پئی اللہ پر اپنے وچوں مردے اٹھاؤ مالک کریم دی بارگاہ دے اندر پوچھنے بیل جلے مالک کریم دی بارگاہ دے اندر پہنچن لگے نا اوتا میرا محبوب کھڑا ہویا ہے سلام القول من رب الرحیم سلام تے ہوون وے خوش نصیبو سلام تے ہوون وے شان والیو سلام تے ہوون وے مقام احترام والیو تو آکو سلام ہوے تو آکو سلوٹ ہوے اللہ دے پا پیغمبر دے نال اے جنتی لوگ کھڑتے پیل نالی محبوب کریم در یتیم پیغمبر حوض کوثری پلین دے پے اپنے جھنڈے تلے کھڑے دے پے نالی اپنا جنت اندر بھروسی بنے دے پے ایسی جنت ہے جری ایسی جنت اللہ فرمے دے پیل وسیق الذین اتقوا ربہم الی الجنت زمرا اللہ بے مقام جو تے اعلان فرمائے وساریو الی مغفرت من ربکم و جنت عرضها السماوات والارض اعدت للمتقین اگو سبحان اللہ کیسی جنت ہے اللہ فرمانا پہ آؤ
ਵਸਾਰਿਓ ਦੌੜ ਆਓ, ਵਸਾਰਿਓ ਭਜ ਭਜ ਕੇ ਆਓ, ਵਸਾਰਿਓ ਦੌੜਾਂ ਲਾ ਕੇ ਆਓ, ਵਸਾਰਿਓ ਜਲਦੀ ਜਲਦੀ ਆਓ, ਆਪਣਾ ਕਦਮ ਮੁਬਾਰਕ ਜਲਦੀ ਜਲਦੀ ਰੱਖ ਰਹੀ ਆਓ, ਵਸਾਰਿਓ ਇਲਾ ਮਗਫਿਰਤਿਨ ਮਿਰ ਰੱਬਿਕੁਮ, ਅੱਲਾ ਦੇ ਤੁਹਾਰੇ ਵਾਸਤੇ ਜੰਨਤ ਬਣਾਈਏ, ਕਹਿੰਦੀ ਜੰਨਤ ਕਹਿੰਦੇ ਵਾਸਤੇ ਜੰਨਤ ਬਣਾਈਏ, ਮੋਮਨਾਂ ਦੇ ਮੁਤਕੀ ਵਾਸਤੇ ਜੰਨਤ ਬਣਾਈਏ, ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਲੋਕਾਂ ਵਾਸਤੇ ਜੰਨਤ ਬਣਾਈਏ, ਅੱਲਾ ਫਰਮਾਇਦਾ ਬੈ ਉਇਦਤ ਲਿਲ ਮੁਤਕੀ। ਮੁਤਕੀ ਤੇ ਪਰਹੇਜ਼ਗਾਰ ਲੋਕਾਂ ਨੇ ਵਾਸਤੇ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੇ ਜੰਨਤ ਬਣਾਈ ਏ। ਅੱਛਾ, ਜੰਨਤ ਤੇ ਬੜੀ ਸੋਹਣੀ ਏ, ਜੰਨਤ ਤੇ ਬੜੀ ਆਲਾ ਏ। ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਵੰਨਾ ਵਾਸਤੇ ਹਰ ਮੁਸਲਮਾਨ ਦਾ ਦਿਲ ਚਾਹੁੰਦੇ, ਅਸਾਂ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਵੰਨੂ ਤੇ ਜੰਨਤ ਦੇ ਅੰਦਰ ਕਿਹੜੇ ਅਮਲਾਂ ਵਾਲੇ ਵੇਸਨ, ਕਿਹੜੇ ਖੁਸ਼ ਨਸੀਬ ਵੇਸਨ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਦਾ ਬੈ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਕੋ ਐਲਾਨ ਫਰਮਾਇਦੇ ਬੈ ਮੇਰੇ ਮਹਬੂਬ ਕਰੀਮ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੇ ਪਹਿਲਾ ਖਿਤਾਬ ਫਰਮਾਇਆ, ਯਾ ਅਯੂਹਨ ਨਾਸ, ਚੈਲਾਂ ਫਰਮਾਏ ਐ ਇਨਸਾਨ, ਯਾ ਅਯੂਹਨ ਨਾਸ ਅਫਸ਼ੁ ਸਲਾਮ ਵਅਦਿਮੁ ਤਾਮ ਵਸਿਲੁ ਲਰਹਾਮ ਸੱਲੂ ਬਿਲੈਲਿ ਵਨਾਸੁ ਨਿਆਮ ਤਦਖੁਲੁ ਲਜੰਨਤ ਬਿਸਲਾਮ। ਐ ਇਨਸਾਨੋ, ਯਾ ਅਯੂਹਨ ਨਾਸ, ਅੱਲਾ ਇਨਸਾਨਾਂ ਕੋ ਮੁਖਾਤਬ ਕਰੇ ਨਾ ਬੈ ਨੇ ਮੁਸਲਮਾਨੋ, ਉਮਤ ਮੁਸਲਿਮਾਂ ਦੇ ਪੈਰੋਕਾਰੋ, ਪਿਆਰੇ ਮੁਹੰਮਦ ਮਦੁਰ ਰਸੂਲੁਲਾ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਦੀਨ ਦੇ ਸਿਪਾਹੀਓ, ਸ਼ਹਿਦਾਈਓ, ਤੋਹੀਦ ਪਰਸਤੋ, ਅਕਲਮੰਦੋ, ਸਿਆਣਿਓ, ਦਨਾਬੀਨੋ, ਕਿਸਾਨੋ, ਸ਼ੋਰ ਰੱਖਣ ਵਾਲਿਓ, ਯਾ ਅਯੂਹਨ ਨਾਸ, ਐ ਇਨਸਾਨੋ, ਨਫਸ਼ੁ ਸਲਾਮ, ਸਲਾਮ ਕੋ ਆਮ ਕਰੋ, ਸਲਾਮ ਕਿੱਦਾਂ ਕਰੋ, ਬਿਆਪੇ ਕੋ ਸਲਾਮ ਕਰੋ, ਫਿਰਾਂ ਕੋ ਸਲਾਮ ਕਰੋ, ਚਾਚੇ ਕੋ ਸਲਾਮ ਕਰੋ, ਭਤੀਜੇ ਕੋ ਸਲਾਮ ਕਰੋ, ਅੰਮੀ ਕੋ ਸਲਾਮ ਕਰੋ, ਉਸਤਾਦ ਕੋ ਸਲਾਮ ਕਰੋ। ਈ ਨਾ ਹੋਵੇ ਅਗਰ ਤੁਸੀਂ ਸਲਾਮ ਨਾ ਕਰੇ ਸੋ, ਨੇਕੀ ਤੋਂ ਮਹਿਰੂਮ ਹੋਵੇ ਸੋ, ਸਲਾਮ ਨਾ ਕਰੇ ਸੋ, ਜੰਨਤ ਤੋਂ ਮਹਿਰੂਮ ਹੋਵੇ ਸੋ, ਸਲਾਮ ਨਾ ਕਰੇ ਸੋ, ਹੌਜ਼ੇ ਕੌਸਰ ਤੋਂ ਮਹਿਰੂਮ ਹੋਵੇ ਸੋ, ਸਲਾਮ ਨਾ ਕਰੇ ਸੋ। ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਜਿਹੜੀ ਜੰਨਤ ਬਣਾਈਏ, ਮੋਮਿਨ ਵਾਸਤੇ ਬਣਾਈਏ, ਵਾਹਿਦ ਵਾਸਤੇ ਬਣਾਈਏ, ਮੁਸਲਮਾਨ ਵਾਸਤੇ ਬਣਾਈਏ, ਅੱਲਾ ਤਾਲਾ ਨੇ ਸ਼ਰਤ ਰੱਖ ਦਿੱਤੀ ਏ। ਐ ਇਨਸਾਨੋ, ਜੰਨਤ ਚਾਹੁੰਦੇ ਹੋ, ਹੌਜ਼ੇ ਕੌਸਰ ਚਾਹੁੰਦੇ ਹੋ, ਇਨਾਮ ਔਰ ਇਜ਼ਾਦ ਚਾਹੁੰਦੇ ਹੋ, ਤੇ ਲੋਕਾਂ ਕੋ ਸਲਾਮ ਕਿੱਦਾਂ ਕਰੋ। ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਰਸਤਾ ਸਾ ਤਬਦੀਲ ਕਰ ਲੈਵੋ, ਇਡੋ ਦੇ ਦਬੇ ਚਾਚਾ ਦਾ ਬੈ ਰਸਤਾ ਤਬਦੀਲ ਹੋ ਗਏ, ਇਡੋ ਦੇ ਦਬੇ ਮਾਮਾ ਦਾ ਬੈ ਰਸਤਾ ਤਬਦੀਲ ਹੋ ਗਏ, ਇਡੋ ਦੇ ਦਬੇ ਗਰੀਬੀ ਰਿਸ਼ਤੇਦਾਰ ਦਾ ਬੈ ਰਸਤਾ ਤਬਦੀਲ ਹੋ ਗਏ। ਕਿਉਂ ਅਤੇ ਰਸਤੇ ਤਬਦੀਲ ਕਰੇਂਦੇ ਹੋ, ਕਿਉਂ ਅਤੇ ਮਹਰੂਮ ਥੀਂਦੇ ਹੋ, ਜੰਨਤ ਕੋਲੋਂ ਕਿਉਂ ਅਤੇ ਦੂਰ ਦੁਰਕਦੇ ਹੋ। ਅੱਲਾ ਫਰਮਾਇਦਾ ਬੈ ਉਹ ਮੇਰੇ ਨਬੀ ਜਨਾਬੇ ਮੁਹੰਮਦ ਕਰੀਮ ਰਊਫੁਰ ਰਹੀਮ ਰਹਿਮਤ ਲਿਲ ਆਲਮੀਨ ਪੈਗੰਬਰ, ਇਹਨੇ ਕੋ ਤਬਲੀਗ ਦਸਾ ਦਿਓ, ਇਹਨੇ ਕੋ ਆਰਡਰ ਦੇ ਦਿਓ, ਇਹਨੇ ਕੋ ਹੁਕਮ ਦੇ ਦਿਓ, ਲੋਕੇ ਕੋ ਸਲਾਮ ਕਰੋ, ਯਾ ਅਯੂਹਨ ਨਾਸ ਨਫਸ਼ੁ ਸਲਾਮ ਅਫਸ਼ੁ ਸਲਾਮ, ਸਲਾਮ ਕੀਦਾ ਕਰੋ। ਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਭਾਈਚਾਰਾ ਹੈ, ਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਖੂਵਤ ਹੈ, ਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਭਾਈਚਾਰਾ ਹੈ। ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਸਲਾਮ ਕਰੇਂਦੇ, ਸਲਾਮ ਦੇ ਅੰਦਰ ਨੇਕੀ ਤੇ ਜੰਨਤ ਹੈ, ਸਲਾਮ ਕਰੇਂਦੇ ਦਾਹ ਨੇਕੀਆਂ ਮਿਲਦੇ, ਦਾਹ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਹੁੰਦੇ, ਨਾ ਮੈਂ ਆਮਾਲ ਦੇ ਅੰਦਰ ਇਜ਼ਾਫਾ ਹੋਵੇਂਦੇ। ਕਿਉਂ ਨਿਵੇਂ ਕਰੇਂਦੇ ਸਲਾਮ, ਹਰ ਹਾਲ ਦੇ ਅੰਦਰ ਸਲਾਮ ਤੂੰ ਆਮ ਕਰ ਦਿੱਤਾ ਕਰ, ਹਰ ਸ਼ਹਿਰ ਦੇ ਅੰਦਰ ਸਲਾਮ ਤੂੰ ਆਮ ਕਰ ਦਿੱਤਾ ਕਰ, ਛੋਟੇ ਵੱਡੇ ਸਲਾਮ ਕੀਤਾ ਕਰ। ਮੇਰੇ ਮਦਨੀ ਪਾਕ ਨੇ ਦੂਜੀ ਗੱਲ ਨੇ ਸਹੀ, ਅਫਸ਼ੁ ਸਲਾਮ ਵਅਤਿਮੁ ਤਾਮ ਵਅਤਿਮੁ ਤਾਮ, ਖਾਣਾ ਖਵਾਇਆ ਕਰੋ, ਲੋਕਾਂ ਕੋ ਖਾਣਾ ਖਵਾਇਆ ਕਰੋ, ਅਜ਼ੀਜ਼ੋ ਵਕਾਰਬ ਕੋ ਖਾਣਾ ਖਵਾਇਆ ਕਰੋ,
بابے بوتے چاچے بوتے ہم شیراں کو کھانا کھوایا کرو عزیب وقارب گرو اللہ با کھانا کھوایا کرو اساں اپنے چھوڑ دیتے یاراں کو کھانے کھوینے ہیں اپنے چھوڑ دیتے یاراں کو گفت دینے ہیں اساں اپنے کو چھوڑ دیتے لوگیں کو سر سر کریں اللہ اکبر گرا رشتے دار میں جو کوئی کچھ نہیں لگتا انہیں کو کھانے کھوینے ہیں سب تو زیادہ حق ہے اپنے قریبی رشتے دار دنال محبت کرو پیار کرو محبت اظہار کرو اللہ فرمیں دا بے نیکی بھی کم آوے سی نزد بھی ملوے سی آپے قریبی رشتے دار نال آپے قریبی رشتے دار نال محبت کر کریں کھانا کھواری دا کر وہ بھی خوش ہووے سی عرشان دا رب بھی خوش ہووے سی کھانا کھواو کہہ کون رشتے داراں کو اندے اندر عزت ہے وقار ہے آفوش السلام وعدیم الطعام واسل الارحام واسل الارحام رشتے داری کو جوڑیا کرے توڑیا نہ کرے رشتے داری کو اللہ اکبر زیادہ تو زیادہ رکھیا کرے واسل الارحام صلو باللیل والناس نیام تدخل الجنت بسلام تدخل الجنت بسلام رات اٹھی اٹھی گنے قیام کیتا کرے متا سر گناہ ڈھے ونجل قیام کیتا کرے متا اکھا دے گناہ ختم ہو ونجل قیام کیتا کرے نتا سما دے گناہ ختم ہو ونجل اپنی ساری زندگی گانے دے بجانے دے موسیقی سن دے رہ گئے ہیں کل قیامت دن ہونے نا نین السما والبصر والفؤاد کل اولئک کان عنہ مسؤولا او میرا ویرا او میرا بھرا او میرا دوستا ارد گرد تو آن والے آ شمے تو ہی دو رسالہ دے پروانے آ اللہ اکبر پاکستان والے آ اللہ با بیرون ملک دے اندر سن والے آ نیکی کی دیگر انعام کیتا کر ایزاد گھنوے سے رتبہ دے احترام گھنوے سے نیکیاں کیتا کر قیامت تو آمد تو پہلے پہلے قبر تو آمد تو پہلے پہلے نیکیاں کر کیتا کر گناہ ختم ہو منلے اگر اکھاں دے آدے نال گناہ کریں دے رہ گئی قرآن پڑھ گئے اللہ پر ذکر اذکار کر گئے تے گناہ ختم ہو منلے واسل الارحام صلو باللیل والناس نیام تدخل الجنت بسلام اے عمل تیرے ذمے ہے جنت دے اندر سلامتیاں جنت دے اندر انعام جنت دے اندر عزت دے دے اللہ تعالی دے ذمے جنت سوکھی ہے لیکن پر اساں اوکھے بنے ودے ہیں کون وال محبت کرے کون سچ بولے ساکدا دے ٹکر وی ہضم نہیں ہوندا جے تک اساں جھوٹ نہ بولوں جے تک غیبت نہ کرو جے تک دھوکے نہ کرو جے تک فراڈیاں نہ کرو اللہ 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 لوگو بچو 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 نیکے دے اندر اگو آؤ جنت کما ونجو جنت لے گئے نصیباں والے تے بے نمازاں ایویں زندگیاں گالیاں جنت جاندے ہو نماز پڑھی کرو فی جناتی تسالون عن المجرمین ما سلککم فی سقر قالوا لم نک من المصلین جنت چاہتے ہو وفیق الذین اتقوا ربهم الى الجنت زمرا حتى اذا جاؤوها وفتحت ابوابها وقال لهم خزنتها
سلام سلام علیکم طبتم فادخلوها خالدین. جنت چاہتے ہو؟ قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون. جنت چاہتے ہو؟ قد افلح من تزکا وذکر اسم ربه فصلى بل توسرون الحياة الدنيا والآخرة خير وابقى. جنت چاہتے ہو؟ اپنی اللہ بر طبیعت بناوا چاہتے ہو؟ اللہ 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 او ذخیرہ حدیث سن گدی کرو. اللہ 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 جنت اللہ تعالی نے بنائی ہے کہندے اندر جنت بنائی ہے. اللہ اعلان فرمیندا پے وقضى ربك الا تعبدوا الا اياه وبالوالدين احسانا اما يبلغن عندك الكبر احدهما او كلاهما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمه وقل رب ارحمهما كما ربياني صغيرا. جنت دے دروازے کھل گئے جلے تے اپنے والدین دے نال محبت و پیار جا کیتا. جنت دا دروازہ کھل گیا, آسمان دا دروازہ کھل گیا. نینے اندر جنت جنت جاندے ہو؟ آؤ میرے مدنی پاک دے اللہ پر درود پڑھیا کرو. اللہ فرمیندا پے جنت ملسی ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درجات بلند ہو ویندے نہ میں اعمال دے اندر اضافہ ہو ویندے. جتنا ہی میں آیا تا پڑھیں جنت والیاں جنت کماؤ. جنت والا مہینہ ہے, رمضان دا مہینہ ہے, جنت والا مہینہ ہے. جنت دے دروازے کھل گئے, شیطان دے دروازے بند ہو گئے. دعا کرو اللہ تعالی سکو جنت الفردوس دے اندر اعلی مقام عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب جزاکم اللہ و احسن الجزا. ایہن برادر مکرم کاری اسماعیل محمدی صاحب جڑے اپنے مخصوص انداز اندر سکو خطاب سنے دے پہن. بلا تاخیر میں دعوت خطاب لینا برادر مکرم حضرت مولانا کاری آصف میر صاحب کو امیک تے تشریف کے نامے اور اپنے مخصوص انداز اندر سکو خطاب سنا میں. محترم جناب کاری آصف میر صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. نحمده ونصلی علی رسوله الکریم, اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. یا ایها الرسل کلوا من الطیبات واعملوا صالحا سبحان ربک رب العزۃ عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین. ہر قسم دی حمد و صلات دے بعد انتہائی قابل احترام و معزز سامعین کرام, بزرگو, بھائیو, دوستو, عزیز ساتھیو, اساں تو سا ہر وقت اللہ تعالی کے دعا کرنے ہیں, لیکن ساری دعا اللہ تعالی دے ہاں قبول نہیں تھی. کدی سوچے سے جو وجہ کیا ہے؟ صبح و شام اساں اللہ کے دعاواں کرنے ہیں, ظہر عصر مغرب عشاء اللہ کے اساں دعاواں کرنے ہیں, حتیٰ کہ تہجد دے وقت بھی ایسا اللہ تعالیٰ کے دعاواں کرندے ہیں. ساری دعا قبول نہیں تھی.
काफी अरसा थी गए दुआ कर करके थक गए हत्ता के ऐसा अपनी फसलात वास्ते दुआ की दिए जड़न साकु बारिश की जरूरत है बारिश नहीं आई हुण चूंके साडे फसलात पक चुके हैं बारिश की साकु जरूरत भी कह नहीं बिन मंगिए बारिश पे आंदी है दी वजह क्या है मैकू जड़ी समझ है ये वो ये है कि ऐसा रिज़्क हलाल दा एहतमाम कैन से करें दे हलाल रिज़्क कैन से खंदे जेंदी वजह के अल्लाह सारी दुआ कबूल नहीं करें दा ये थी भी नहीं सकता कि बंदा रिज़्क हलाल खावे अल्लाह उनकी दुआ को कबूल न करे रिज़्क हलाल खावन वाला बंदा मुस्तजाब दावात होंदे हलाल दा एहतमाम करने वाला बंदा अल्लाह दे हां पकीजा बंदा है हलाल खावण वाला अल्लाह ताला दे हां सब तो बेहतरीन बंदा है जेड़ा रिज़्क हलाल खांदे और ये रिज़्क हलाल अल्लाह ने अपने नबियों को भी हुक्म दिते रसूलों को भी हुक्म दिते पैगंबरों को भी हुक्म दिते और कुरान दे अंदर वो हुक्म मौजूद है अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम يا ايها الرسل كلوا من الطيبات واعملوا صالحا اللہ رب العزت نے قران پاک دے اندر اعلان فرمائے اللہ فرماندے اے انبیاء کرام دی جماعت اے نبیوں دی جماعت رسولوں دی جماعت پیغمبروں دی جماعت جس وقت بھی کھادا کرو پاکیزہ کھادا کرو طیب کھادا کرو رزق حلال کھادا کرو اللہ رب العزت نے نبی پیغمبر رسول کو مخاطب کر کے حکم فرمائے کیڑی چیز دا حکم رزق حلال دا رزق